کل آیات مہمان کہ دور دراج شتگاں، سید ہاشمی ریفرنس لائبریری مرچیگیں مراگش کہ واجہ اکبر بارکزئی یک مزنیں کوہ کلاتے، دانشورے، سیاست بہ بیت، ادب بہ بیت، زبان بہ بیت، بلوچ راج ءِ ہر جنجال بہ بنت، چہ بنگیجی ءَ تا اے وہد ءَ مدام بلوچ راج ءَ سکین، دلبڈی و ہمت جرات داتگ و دئیگ ءَ انت۔ وتی وشیانی روچ، ہما کہ آئی ءِ جوانی روچ بیتگ انت، سیل و تفریح و سیل و سپاٹا روچ بیتگ انت، بلے ہما روچاں واجہ پہ بلوچ راج ءَ مدام جد جہد کتگ، آئی ءِ جہد ستا کرزنت و آئی ءَ چہ پیش واجہ شہید صبا دشتیاری ءَ من سوریں سلام پیش کناں کہ مرچی آئی ءَ کہ ہون ریتکگ تو ریفرنس لائبریری ءَ یک شادکامی ءَ آباد کتگ و مارا مرچی مڈی داتگ۔ ہمے ڈولا سید ہاشمی ریفرنس لائبریری یک ادارہ ئے، اے ادارہ مدام ہمے جہد کنگ ءَ کہ وتی بلوچ ءَ و بلوچ زبان ءَ و بلوچ راج ءَ، بزاں کہ بلوچ و بلوچی، بلوچستان ءَ چہ ابید بلوچیت ءَ ہم دیما ببا، آ جہد ءَ کنگ ءَ۔ و ہمے وڑا دومی ادارہ کہ ما گندیں وش نیوز ءَ، آ وش نیوز وتی جہد ءَ کنگ ءَ، انچو کہ واجہ اویس اقبال جان ءَ کہ وتی یک جارے جت، اے جار ہمے تسلسل ءَ کہ صبا صاحب ءَ پہ وتی زبان ءَ دیتگ ہما واب۔ مرچی ہمے واب انچو دیما روگ ءَ انت، آ انشاءاللہ دیما روت۔ مرچی ریفرنس لائبریری ءَ کہ وتی 14 کتاب کہ واجہ عاصم زہیر ءِ جہد و کوشست ءَ، واجہ اے آر داد ءِ، واجہ رحیم مہر ءِ و واجہ عاصم زہیر وتی جند ءِ کہ کتاب کہ مرچی دیمدرائی بیتگ انت، یک مزنیں مڈی پہ ریفرنس لائبریری ءِ، پرچا کہ ریفرنس لائبریری جہد، آئی مول مراد ہمیش انت کہ وتی زبان ءَ دیما ببارت۔ واجہ ضیاء صاحب ءِ کتاب کہ بلوچی راست نویسی ءَ، آ بھی واجہ رئیسی اکیڈمی ءَ کہ چاپ شنگ کتگ، آ ہم ستا کرزیت۔ ہمے ڈولا واجہ بلوچی اکیڈمی ءَ کہ واجہ عزیز بلوچ ءِ کتاب چہ چاپ شنگ کتگ، واجہ بندیگ صاحب اتکگ، ما آئی ءِ منت ءَ گریں۔ ہمے ڈولا واجہ اکبر بارکزئی، واجہ عبدالواحد بندیگ، بشیر بیدار، استاد ظفر علی ظفر، علی عیسیٰ، منی استاد ءَ، واجہ استاد نور محمد نورل، واجہ اے آر داد، رحیم مہر، ظفر کریم، رشید خان چہ تربت ءَ اتکگ، ما آئی ءِ منت ءَ گراں، عاصم زہیر ءِ، اویس اقبال وش نیوز ءِ ڈائریکٹر ءِ، برجان بلوچ ءِ کہ چہ پشین ءَ چہ دیر ءَ چہ اتکگ، سلمان رئیس ءِ، اصغر علی آزگ ءِ و مردماں کہ عمران ثاقب موجود انت، واجہ حاجی صالح صاحب موجود انت، واجہ ہارون شیخ موجود انت، واجہ مراد صاحب موجود انت، واجہ مئے بلاہیں مردم واجہ رؤف بلوچ موجود انت۔ و ہمے ڈولا وش ٹیم ءِ درستیں سنگتانی کہ ادا موجود انت، آیانی واجہ اکبر ولی کہ مارا موجود انت، و ہمے درو واجہ و ریفرنس لائبریری درائیں ٹیم آ مدام جہد کنگ ءَ، آ سلمان شکل ءَ بہ بیت، آ واجہ ظریف شکل ءَ بیت، واحد کامریڈ کہ من مدام ءَ راہشونی کنگ ءَ، واجہ احمد پرویز شکل ءَ بہ بیت، واجہ جہانگیر شکل ءَ صورت ءَ بہ بیت، وحید ءَ بہ بیت، یا مئے ایدگہ سنگتاں، درستیں سنگتاں، واجہ راشد کلمتی ءَ، واجہ بشیر بلوچ ءَ، واجہ غلام حسین جنرل سیکرٹری ناموشد کارگشاد ءَ، آئی ءِ شکل ءَ بہ بیت، درا ستا کرزنت۔ ما یکے کہ نام ءَ گپت نہ کناں کہ دراہیں مئے سک قابل احترام انت۔ ریفرنس لائبریری ءَ مدام ہمے جار جتگ، ایشی ءِ پتر پچ انت پہ وتی راجدوستاں، پہ زبان دوستاں، پٹ پولکاراں کہ واجہ پٹ پولکاری بہ کن انت، ریفرنس لائبریری ءَ ہمگرنچ بہ کن انت۔ واجہ جمیل عمر مردم موجود انت، جمیل عمر مارا سر سوج بہ کنت، مارا دراہ سر سوج بہ کنت، پرچا کہ ما عقل کل نہ ایں۔ انچو کہ واجہ منی استاد محترم بلاہیں شاعر، بلوچی راج ءِ سروک، یک جہد ءِ تو بلاہیں نامے داریت بلوچ راج ءِ، واجہ اکبر بارکزئی کہ مارا سکین ءَ دنت کہ ریفرنس لائبریری ءِ ساہگ ءَ ہمینچو بز بہ کنئے کہ اے مئے بلوچی ساہگ، ایشی ءِ ثمرات چہ دیر دراج تاکہ ایران ءَ، افغانستان ءَ، خلیج ءَ سر بہ بنت۔ پرچا کہ ما انچو کہ واجہ ضیاء صاحب ءَ گپ جت، بلاہیں یک گوشتانکے داتگ ءَ رہبند سوج ایشینگ بی، رہبند الم مردم کار کننت، بلے ادارہ بے المی ہے۔ تا وہدے کہ ادارہ مہ بنت، سرکار ہمیش کہ شما گندگا ایتی کہ مارا پہ بڈ و گلا داشتگ، ہمیش کہ جندہ بکشی، اے مزنیں گپے۔ بلے ہمے مردم کہ وت موجود انت، ہمے انچو مستریں زانتکار دگہ بلوچ ءِ توکا پیدا نہ بیت کہ اے مرچی پٹو ءَ، اے پٹا موجود انت، اے مراگش ءَ اتکگ انت، ہمے جاگہ ءَ من ریفرنس لائبریری مضبوط بکن، زانشی بورڈ وتی کارا کنگ ءَ، آ روچ دیر نہ کہ ریفرنس لائبریری اے ہم جاگہ کہ واجہ مرچی مراگش کہ برجم داشتہ واجہ اکبر بارکزئی شرفا، ایشی ءِ سکین واجہ علی عیسیٰ ءَ، ظفر علی ظفر ءَ و بشیر بیدار ءَ منا داتگ۔ ہمرچی کہ واجہ احمد اقبال ءِ نورانی پروگرام بوتگ، گوشت واجہ شما اے واجہ واسطہ چی پروگرام بکنے، واجہ علی عیسیٰ صاحب، واجہ ظفر کریم استاد، واجہ بشیر بیدار، واجہ کامریڈ، واجہ آزر صاحب، ایشانی سرسوج بوتگ، مرچی واجہ واسطہ ما سرسوج لوٹی۔ ما سکین لوٹی، پرچے کہ ما ہمے مردمانی سکین ءِ دیما روگا ایں۔ استاد صبا مریت ءَ مرچی رمضان بامری ءَ اے اسٹیج ءَ دو گپ جنگ ءِ قابل نہ بیتگ۔ ما زاناں کہ صبا صاحب آ کہ چہ دنیا ءَ شتگ، بلے اے فکر و فلسفہ گوں مارا پجیگ انت۔ مئے ہمراہ داری کنگ ءَ ءُ مردم مارا گوشگ ءَ۔ واجہ مجید صاحب ءَ موجود انت، مجید ہم مارا گوشگ ءَ انت، دعوت ءَ۔ واجہ وتی بارکزئی صاحب ءَ، واجہ زاہد ءَ، آ موجود یا نا، واجہ زکریا ءَ، آ بیائے مارا سر سوج بکنت۔ ما پدا واجہ اصغر حاضر ءِ گپے دا ما ادا گوشاں کہ ما دیما کارا۔ واجہ اصغر صاحب ءَ منا گوشت چیزے چون پیشہ لوگ آتے واتو واحد کامریڈ کہ من لوٹی کسانے کسانے گل کہ جوڑ بیتنا، ایشاں درسے ہر جگہ مچ بکنے۔ ریفرنس لائبریری ءِ ہمراہی ءَ مرچی لیاری ءِ توکا، ملیر ءِ توکا، گولیمار ءَ، جاوی روڈ ءَ، اگر کسانیں کسانیں گل است، آ دو یک جاگہ جم بنت، گیشتر ءَ، واجہ عارف صاحب، آ گیشتر کار کت کننت۔ آ بیاینت سید ہاشمی ریفرنس لائبریری ءَ ہوار بکناں۔ ما آیانی سلاہ شورا زیریں۔ ما ادا اسہ کارمستر مرچی درائیں کابینہ گوں اے جاہ ءَ جنوکا ما تیار ایں گوں واجہ کار کنگا، تو بیاینت یکے جاگہ مرچی کار بکناں۔ ما شما لک منت گراں، ہما کہ شونکار، پبلشر، آ واجہ کامریڈ بی، واجہ جمیل امام بی، واجہ سلیمان رئیس بی، اے درو ریفرنس لائبریری ہمکاری بکننت۔ و ریفرنس لائبریری ہم یک بورڈے کابینہ جوڑ کنت کہ اگر مارا کتاب دست کپی، ما ہما مردمان گرے سر بکنیں کہ آ شونکاری کارا شرتری سر کت کت کننت۔ و زانشی بورڈ وتی اڑ و جنجال زبان گیشینگ ءِ نیمگا روگ ءَ انت۔ ما موسیقی حوالہ ءَ، ما تھیٹر حوالہ ءَ، ما دگہ حوالہ ءَ کار کنگ ءَ، ہرچ حوالہ ءَ ریفرنس لائبریری شما ہمراہ انت۔ ما امیت کناں کہ بلوچی اکیڈمی، ریفرنس لائبریری و ہاشمی اکیڈمی یا زینی اکیڈمی یا واجہ نوکاپ بہ بیت یا سنگتانی یا جہانگیر بہ بیت یا گولیمار بہ بیت، ساحر اکیڈمی یا ساحر سنگت بہ بنت، اے درو یک جاگہ بہ بنت، ہر کس وتی کارا کنگ ءَ بہ کننت، بلے یک گرینڈ الائنس بہ بنائیناں، پرچے کہ بلوچ ءَ اے چیزے اشد ضرورت انت۔ منت وار شما۔